وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ کرے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ݙو ترائے ڳالھیں کریساں تہاݙے نال۔ پہلی ڳالھ اے ہے کہ تساں اڄ تئیں اے پتہ رکھیے سجھ ڄمدا کیویں وے؟ کائنی پتہ نا۔ تساں یا ستے پئے ہوندو یا کہیں کمرے اچ ہوندو یا کہیں مصروفیت اچ ہوندو۔ اڄ میں تہاکوں سجھ ڄمدا ہویا ݙکھلاں۔ ݙیکھ گھدے وے۔ اچھا، گزارش اے ہے، اساں یکا سوچیندے رہ ویندوں کہ پاکستان ساݙا ترقی کیوں نہیں کریندا؟ ساݙے ملک دے ترقی نہ کرݨ دی وجہ مس مینجمنٹ ہے۔ آؤ، اے ݙیکھو۔ اے روڈ بݨدا پئے ساݙا نواں، ایندے اتے کم جاری ہے، نواں بݨدا پئے، ٹھیک ہے۔ اچھا، اے دھوڑاں ݙیکھو، اے لوگ روز بھڳیندے پئن۔ ہݨ روڈ جتھوں بݨݨ شروع تھیا، ہوں کنے پچھو، ولا اݙو جامپور کنے بݨدا پئے، ولا ایندے اتے ہک ٹھیکہ ݙے ݙتا ڳئے، ایندے اتے پنچر لاؤ۔ او بھائی، جیلے روڈ بݨدا ہی مکمل نواں آندے، تے اے ٹھیکہ ݙیوݨ دی کیا ضرورت ہے؟ اے ݙیکھو تساں مارکا آئے ودن، اے ہݨ اے پنچر شنچر ٹچ شچ لیسن، ایندا ہک علیحدہ بجٹ جیڑھا ہے او ملک دے خزانے چوں ویسی۔ میں ونڄ کے بندے کولوں پچھے، یار جیڑھے ویلے بݨدا ہی فریش روڈ پئے تے ایندی کیا ضرورت ہے؟ بس ایہنجے آکھنے کوں ٹھیک کرو، اور اے ٹھیک تھیوݨ شروع تھی ڳئے ماشاءاللہ۔ ݙیکھ گھدے وے۔ ہݨ میݙا ہک مختصر پیغام ہے اپݨے یوٹیوب نال وابستہ دوستیں دے نال۔ گزارش اے ہے کہ اگر کامیاب تھیوݨا ہے تو کہیں ٻئے دی ذات کوں ڈسکس نہیں کرݨا۔ تساں کریئیٹر ہو، اپݨا کنٹینٹ چا کے لوگیں دے اڳوں پیش کرو، پسند کریسن تہاݙے نال جڑدے ویسن، نہ پسند کریسن تو اے کوئی لاجک نہیں کہ تساں ٻئے کوں جیڑھا ہے نا ڈسکس کر کے کامیابی دا سوچو۔ ویلا منڈا نال میکوں بے شمار شکایات ہن، لیکن او میݙا فیورٹ ہے۔ اوندا ریزن واحد اے ہے کہ تساں یوٹیوب سرچ کرو، لوگیں اوندی ذات دے اتے اے جتنا ویڈیوز بݨائن، اے جتنا ویڈیوز بݨائن کہ ساݙا خون کھول ویندے انہیں ڳالھیں کوں سݨ کراہیں۔ اوں بندے دی برداشت کوں سلام ہے کہ اوں اڄ تک کہیں بندے کوں ڈسکس نہیں کیتا کہ میکوں ایں کیوں آہدے پئے ہوئے، میݙے بارے ایں کیوں آکھیا ہے۔ ساݙے گھر دھی ہے، ساݙے گھر بھیݨ ہے، او سب کنے پرائرٹی ہے اوندی سیفٹی، اوندی سدھ سنبھال۔ بعد دے وچ باقی لوکیں دیاں دھیریں بھیݨیں وی اپݨیاں دھیریں بھیݨیں ہن بے شک، لیکن پہلے میں اپݨی دھی کوں، اپݨی بھیݨ کوں سنبھالݨے۔ جے جھاتی پاوݨی ہے تے اے جیڑھا گریبان ہے اللہ سئیں ݙتے نا، ایندے وچ جھاتی پا گھدی۔ کہیں ٻئے دے دیواریں دے اتوں جھاتیاں پاوݨ، کہیں ٻئے دی دھی بھیݨ دے اتے نظر رکھݨ، اے کتھاں اٹھدی ہے، کتھاں ٻہندی ہے، اچھی ڳالھ کائنی۔ امید کرینداں کہ میݙی ڳالھ دے اتے ناراض نہ تھیسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔